اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ امید کرنا کہ سارے بھرا خیریت نال ہوسو۔ پبلک بیسمنٹ تے ویڈیو بݨیندا پیاں اڄ۔ میں آکھیا دوستیں کوں اڄ کجھ چکی، سجاد بھائی کنوں کہ اے سولر پلیٹ دے اتے کتنیاں چکیاں چلدیاں پئین۔ اے ماشاءاللہ ݙیکھ گھنو، اے دھݨ، اے سجاد بھائی، اے صفائی والی ہے؟ اے صفائی والی ہے۔ اے سئیں صفائی والی مشین ہے وے، اے وی سولر تے چلدی ہے۔ اڳوں ہے وے آٹے والی چکی۔ ٹھیک ہے سئیں۔ ٹھیک ہے، اے گھنٹے دے وچ تقریباً 12 مݨ کڈھیندی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے آٹے والی ہے، پروں پکھا لڳا کھڑے وے۔ ماشاءاللہ۔ بیلٹ تے چلدیاں ترائیں مشیناں۔ اے ہے وے ݙالے والی مشین۔ واہ سئیں واہ۔ ݙالا ݙلݨ والی، بریک ݙالا ݙلواوے، کوئی موٹا ݙلواوے، کوئی آدھی آدھ جتنا کجھ چار حصے کر ݙے۔ ماشاءاللہ، واہ۔ اے ترائیں اے موٹراں لڳیاں پئین وے۔ اوندی موٹر پرلی ہک اے پرلی چوکھے ہسدی ہے تے اورلی چوکھے ہسدی ہے۔ اے تاں پتہ کونی، مستری کوں پتہ ہوسے، باقی چلاوݨ دا پتہ ہے، اے چلدیاں۔ لڳی پئی ہے تے پرلی تقریباً میرے مطابق جیڑھی ہے کوئی 15 ہسدی لڳی پئی ہے یا 20 ہسدی ہوسے۔ او 20 دی ہے، 25 دی ہے۔ اے 25 دی ہے وے دوستو، او 20 ہسدی ہے۔ تاں فاروق بھائی، جلو اساں کوں اتھوں تلوں۔ آؤ تہاکوں اڳی تے ٻیا ݙکھاواں تہاکوں۔ اے داݨے رکھے۔ فاروق بھائی، پینل کیڑھی جاہ تے رکھی کھڑو تساں؟ پینل ٻاہر لڳا کھڑے۔ جیڑھا سولر پینل ہے۔ او ٻاہر لڳا کھڑے سئیں۔ اے روٹر ہے پاݨی والا۔ اے سئیں روٹر ہے پاݨی والا۔ اے فی سبیل اللہ پاݨی چلدے ݙینہہ سارا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کیا بات ہے سئیں۔ جیڑھا کوئی تھوری ہے، مسلمان۔ ایندے نال ہک سیکیورٹی گارڈ وی کھڑے چا، فاروق بھائی۔ ہاں، اے سیکیورٹی گارڈ، اتھاں بندہ پکڑ کھڑدے نا، ضرورت ہوندی ہے، اتھاں پکڑ کھڑدے، اتھاں ہتھ رکھیندے، ٻاہر آݨ ونڄدے۔ واہ سئیں واہ۔ ٹھیک ہے؟ جی ہاں۔ جاں ویلے اے ہتھ چیسے موٹر بند تھی ویسے۔ کیا بات ہے، آٹومیٹک سسٹم۔ Automatic system. اے ویلڈنگ پلانٹ اپݨا ہے۔ اے دوستو، ویلڈنگ پلانٹ ہے وے جٹکا جینوئن۔ جٹکا جینوئن ویلڈنگ پلانٹ ہے سئیں۔ کیا بات ہے۔ اے جیں کوں ضرورت تھیندی ہے ویلڈنگ پلانٹ چاتی ویندے، راڈ اپݨے گھدی امدے۔ واہ، ایہی وݙی سہولت ہے۔ راڈ اپݨے گھدی امدے، ویلڈنگ پلانٹ چا ویندے اپݨے گھر، جیڑھی شے ویلڈ کرݨی ہوندی ہے۔ جی ہاں۔ او چپ کر تے ویلڈ کر تے ولا اپݨا اتھیں آ تے پڄا ویندا۔ لیکن فاروق بھائی، اینکوں جیڑھا چلیسے، او جان کوں تلی تے رکھیسے میرے خیال دے مطابق۔ ویسے او جیڑھا چلیسے نا، پچھوں ہی ککھ ہوندے، پچھوں جیڑھا ہم لوگ سٹکا ݙیندے نا پچھلے۔ اچھا، اینکوں او چلا سڳدے جیڑھا گھروں ککھ ہووے۔ ہاں، گھروں ککھ ہوندے۔ اے عام بندے دا کم نہیں۔ جیں کوں پچھوں توں دڑکا ݙیسن، تکھے تکھے ولا امسے چا ویسے۔ جو بھائی میں ویلڈنگ دے بہانے شہید تھیواں۔ شہید تھیوے تے بھاویں بچ ونڄے، ہوندا نصیب۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ، اے پلیٹاں لڳیاں کھڑیاں سئیں۔ ماشاءاللہ سئیں۔ اے سئیں ݙینہہ کوں نا، سارے تھاں جیڑھے داݨے پیہوݨے ہوندن، پیہندن، بعد وچ ولا فی سبیل اللہ نال والے ہمسایاں کوں مفت بجلی ݙیندن۔ واہ۔ ایویں سجاد بھائی۔ سارے کنوں وݙی اہم ڳالھ ہے، پاݨی مفت ہے۔ پاݨی مفت ہے۔ اڄ دے دور وچ پاݨی سارے توں مہانگا ہے۔ پاݨی دی دعا نال اے چکی چلدی پئی ہے۔ ماشاءاللہ۔ اور جیڑھا اے بور کیتے وے اتھاں پاݨی مٹھا ہے؟ پاݨی ٹھیک ہے، مٹھا الحمدللہ۔ پاݨی اے جیویں واٹر سپلائی دا پاݨی آندا ہے۔ ماشاءاللہ، واہ سئیں واہ۔ کوئی فرق نہیں آندا انہاں۔ کیا بات ہے، یعنی کہ ڈیزرٹ تے وی دوستو الحمدللہ اتھاں سارے ہاں مٹھا پاݨی ہے۔ تاں ٻہوں خوش نصیبی ہے، کیونکہ پاݨی اللہ کریم دی وݙی ہک نعمت ہے۔ تاں دوستو، اے کہیں کی تلوں لکائی ٻیٹھو۔ سپرے کہیں کوں کرݨی چاہیدی ہے تاں۔ اچھا۔ ہاں۔ یعنی کہ جیڑھا ایں کنوں تھکے، ولا ایݙے ولے۔ ولا ایݙے ولے آوے۔ جیڑھا آکھے میں شیر ہاں۔ میں شیر ہاں، او کنے نہیں مردا پیا، ولا اے چا گھنے۔ اے چا گھنے۔ اتھاں سما تے۔ ڳالھ ہے جو بجلی نہیں ہوندی دوستو، ایں کنوں۔ اچھا سئیں، اے تاں جان لیوا۔ ڳالھ سݨاواں تہاکوں۔ جی سئیں۔ اتھاں بندہ سمدے، اے ڈرپ لڳا لے۔ اے تار اوں بندے کوں لا چھوڑوں۔ اوندی کیلشیم دی، پاݨی دی ساریاں کمیاں پوریاں تھی ویندیاں۔ خالی اتوں لا ݙیندوں ولا جیڑھا سمدے۔ واہ، واہ۔ تاکہ ہوا آوے پئی تے مچھر مکھی نہ۔ ہوا آوے یا مچھر آوے تاں ہوندے اتے نہ ٻہن، منہ تے۔ اے خیر لوہے والے دروازے کوں لیپا ماری کھڑو۔ اے سی او ٻی دکان ہے۔ اے سی اندر چلدا پیا ہوسے تاکہ اے سی چلدا۔ کولنگ ٻاہر نہ نکلے۔ ہمسائے۔ بھئی تار تکڑی کرو۔ تاں دوستو، اے تہاکوں پینل سپیشل ݙکھاوݨ دی خاطر میں ذرا اتے آیا۔ اے پینل ہے وے۔ اے ماشاءاللہ جیڑھے ہن پلیٹاں لڳیاں پئین، جیں دے ذریعے جیڑھا چکی the circle چلدا پئے۔ اے دوستو ماشاءاللہ داݨے رکھین جیڑھے ہݨ تک تقریباً پیہی چکے ہن، اٹا تھیا پئے۔ اے داݨے ہن پہلے تے ہݨ اٹا بݨ ڳئے، ماشاءاللہ تیار تھی چکے۔ اے ہݨ رات کریسن ریسٹ۔ اے داݨے آ رکھین جیڑھے سویرے ولا اے کریسن۔